ውድድር ተዋሶ ማዲ ውድድር ተዋሶ ማዲ ሆሎ አብየለይ ملكت غيرك عزي ديار ياك طفي غن تصني خان يركاتا اذا انا ودي طفي ندي دا بتعمي حزين الكاتا انت زي دولكم تاخونكم طفيكمنا ذا باجي شي طبيلس نابي كم تخده طفي النتا تاولكا ليبيا ليبيا تشاغرت بلاها هاي طلعت انت انت ارسير خوي بلي انت انا زوم عي بلي انت بي عندي اخو مني انا انت انا انت اي خو حطن زخل من ذبح سبي عندي اخو حزمني استكع خلت اقرا شيء تسخلت اقرا عد دقرت اسغا تقرط العد انت في اني هو انت انت انا سخوله صغيره قلت لي تخم يدخله كم يدخله تخن قال لي هر مسكن نحن ادو عيلك الكعيلك احنا ادو عيلك قرماي ني انا برد احنا ديخا وني انا انت فيو دحانينا دحانيه تايد امتيكوا اي دحنا ر ها تامتيكوا تزام تكك يوكا دلي واي نسخون قال كهدات كان نبي عند بحالدي انت زي حدين النال كذا توري تا قدر الله انت اذا عد غرغره زي العد تكري انت انت انا نولو تايت الله انت انت هات انت الله صخه بل سمع خبد تكوس امني يتخبل سمع هان دغرما خفدي تكوس امني اتخي خاليو نحنا نخالو كل سانطو قاطير زخر زلن تاي نغبرن حسب قبار زي بلان قري لنا تردن منغستن حزبن كناردو نخل نحنا نحنا زي زيرغف زلمن اسا بعنا يحلف نبل زعد غرغره زي بالله عد تقري لا نقوع شوبن كنا ننقر معت لبا ما تلو كان يا دحنكم ولا نعيد عطو سين له ساون سين قال لها هيرنا نخدنا نناغبر تفكر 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 نحق وسلو نحسايلو زياتن غيرنا كاز حدا غازي زمن اسزي عد انت زي حاليو نايص حن غور عود زبحال عد زبحال هلو الناس زبحال يلن يصرغفلو يوصلو نتنققلو تا غزي كم صلالت كتعلف يا زي تعلف غزي يلا كش حد حلفه كم تز حلفه كحلف انا انا حاوي ودتر تواصل ما عندي ودتر تواصل ما عندي
ዓብይ ሕምብርታዊ ፃንሒተይ ኣብ ዙርያ ተጋላዊ ህዋንነተይ ብምዃኑ ንዓይ ብርህ ንስልኡ የኻ ቃልሲ ዘካየድ ኮብ ኩሉ ግንባራት ሂወት ኮይኑ ግን ዘይነዓወተይ ዘይንገር ነበረ እንትርፍት ግዜያዊ ስዕረት ግዜያዊ ስዕረተይ ጫፍ ዝበፅሐ ነይሩ ክሳዕ ዘምርሮ ንኣምላኸይ ኣምላኸይ ኦ ጎይታይ እዚ ድ በቃ ትርጉም ናይ ምፍጣረ ኣምላኸይ ንምንታይ ኻ ስቕሊኻ ትርእኒ ፀገም ኣብ ልዕሊ ፀገም እናተደራረበ ብልዕለ ኣምላኸይ ረብሪበ ደኺምኒ ወይ ከዓ ውሰደኒ ኮይኑ ግን ወዲቕካ ምትሳእ ብልሕነት እዩ ጌጋ ኣብ ልዕሊ ጌጋ ምድግጋም ግን ነፃ ፍቓድ እዩ እንታይ ልምዶ ይመስሎም ዶ ኣብ ጥቓ ዓጋምያ ዝበቆለት ቁልቋልስ ንዘለኣለም እንዳነብዐት ትነብር ኢሎም ውን ኣነ ግን ነዘይቅበሎን እንዳነባዕኻ ምንባር ብፍፁም ኣይውዕሎን ጀግዳስ በታ ቁልቋል ተመሲላ እተኒ መሬት ነጠዋ ንባዕተይ መርዚ ተቐይረን ከጥፎም እየ ካብ ስሮም ነቐኢላ ነቶም ዕሾ ኩዒጋ ከጥፎም እየ ዋ ካብ ስሮም ነቐኢላ ዘይትምርዓይ ጓሊኺ ዕድመ ክንተኸይዱ ከዓ ዕድመ ጓል ኣይምለስን እዩ ኢለናኒ ኣነ ግን ዕድመ ኣይግድበንን ሓንሳብ ረኺበየ እየ ባዕለይ ባዕለይ ምርካበ ኢኻ ሚስጢር ናይ ዓወተይ መርዓ እንት ትብል ግ እንታይ ሪቡን ኢሉ ንምስልኩም ሓደ መዓልቲ ኣሎ መርዓይ ክኸውን ዝደልዮ ሽዑ እዩ ከዓ ናይ ዕለተ መርዓይ ክነግረኩም እየ ገፊሕ ገፊሕ ዳስ ትኸሉ ኮይኑ ግን ንስዕስዐሉ ኣይኮነን ዋዕላ ኢና ክንወዓዓለሉ እሺ ከምርዓየ ይፍሰስቲ እኽለማይ ኮይኑ ግን ዝብላዕ ዝስተ ኣይኮነን ስዋዒየ እዩ ስዋዒየ ደም ይሕዋተይ ፃዕዳ ንክዳን ትኸደን እውን ከይትብሉኒ የግዳስ ኣብታ ዕለተ ዋዕላይ ፃዕዳ ዝኾነ ልቢ ሒዝኩም ምፅብ ካብቲ ባሕሪ ከም ብጭልፋ ከምቲ ዝበሃል ክነግረኩም እየ ዋዕላይ ጓል ማለት ምጉዳል መሲልኩም ክትሓስቡ ተድክሙኒ ዘይጓል እንድያ ኣበይ ከይትበፅሕ ትብሉኒ በል ስምዑ ዝብለኩም ኣደኒ ኣዶ ተመሲለ ከም ሽምዓ ቐሊጠ ንበይተይ ዘብርህ ጠኒሰ ሓሪሰ ኣጥዋ ሓዚለ ታተ ኢለ ዝመርሕ ወ ጓል እየ ንኹሉ ዝኽእል ውህብቶ ፈጣሪ እቲ ኽብሩ ዕድል እቲ ኻልኣይ ከዓ እቲ ንስኻትኩም መዓርነት እትብልዋ ፍፁም ኣይበርሐለይን ነታ ኣብ ኣዳሙ ሃራርምታት ኣይኮነትስ ኣብ ፀገምን ችግርን ዝሓለፈት ሂወተይ ብፍፁም ኣይገልፀለይ የግዳስ ኣነ ክወዳደር እንተ ደኣ ኮይነ ምስ ገዛእ ንብተይ ምስ ገዛ ኣብዓለይ ደኣ እምበር ምስ ወዲ ኣዳም ኣይኮነን እወ ሄዋኔ ኣብ ድሕሪ ዕጉታት ስራሕቲ ኩሉ ግዜ ዝህሊ ንባዕለይ ዝነብር ርሑቕ እንዳኣመትኩ ንዘለኒ ስእሊ ምልእቲ ኣነ ጓልያ እንትትብሉኒ ፍፁም ኣይጎድልን ሄዋን ይሽመይ ኣዶ ናይ ሕያውያን ኩሉ እየ ዝኸውን ውድድር ተዋስኦ ማኣዲ ውድድር ተዋስኦ ማኣዲ
እቶ ኣብ ደንበረይ ከይወፅሕ ኣብ ግዛኣቱ ኸይረ ግፅ ዘይኮነ ነይሩ ትውዕልና እንታይ ማለት እዩ ትውዕል ኣፍሪስዎ ከመይ ገይሩ ውዕል ዝኣክል ከፍርስ ይኽእል ቃል ኮይ ኣትልዩ ነይሩ ቃል ኣይትጠራጠሪ ትውዕል የፍርሶን ትውዕል ከይፍርስ ካልዓይ ውዕል ይዓትወል ክለኹ ቃለይኒ ከይፍርስ ቃል ይኹነኒ ኮይልኒ ነይሩ ቃል ኮይ ኣትለይ ነይሩ ቃል ቃል ማለት እንታይ እዩ ቃል ማለት ንዕኡ እንታይ እዩ ቃል ማለት ንዓይ ቃል ማለት ንዓይ እምነት ቃል ማለት ንዓይ ሓቂ ቃል ማለት ንዓይ ህይወት እዩ እሞ ሕጅስ ሰራዊትስ ኣብ ግዛኣተይ ውሽጣኣተዮም ኣሎ ማለት ድ ንዕቕኒ ኣይ ትኽእልን ኢልኒ ከመይ ኢሉ ሓደ ሰብ ቃሉ ክጠሊም ይኽእል ኣነ እኮ ቃል ይኣተየሉ ነይረ ካብ ቃል ዘስፍርስ ክሳደይኒ ሰይፍ ብህፁፅ ነዚ ዝኸውን ኣዋጅን ነገር ህዝቢ ኩሉ ይስማዕ ነዚ ዝኸውን ኣፅዋር ከምኡ ውን ሰራዊተይ ብዝግባእ ንክዘጋጀው ትእዛዝ ኣመሓላልፈለይ ኣይኮነ እንዶ ደንበረይ ክምልስ ደንበሩ እውን ክቆፃፀር ከም ዝኽእል ክረጋግፀሉ እየ እንጓል ያ ድኢልኒ ኣይ ትኽእል እንዲያ ኢልኒ እሞ ይፈልጠንን ካብቶም ጀጋኑ ዝተወለድኩ ጅግና ምዃነይ ኣይሓዘንን ማለት እዩ መዓዝ ሞ ጠፊእኒ እዚ ህዝበይ ንዓይ ከም ዝፅበ መዓዝ ሞ ጠፊእኒ መዓዝ ሞ ዘንጊዐ እዮ ውድድር ተዋስኦ ማኣዲ ውድድር ተዋስኦ ማኣዲ ጓል ንጉስ እንክንሰይ ምንም ዘይጎድለኒ ሃፍታም እንከለኹ ኣብ ናይ ፍቕረይ ጉዳይ ግን ርፍታ ሲኢነ ኣለኹ ወይ ፍቕረይ በቃ ዲ ኮይኑካ ኣዋር ሓጒሕኻ ባባ ኮይ ተረድኦን ናይ ክልተና ፍቕሪ ዳራ ሓሽከር መሲልካ ዮ እሙ እንተለኣኺ ናብ ግዳጅ ዝሰደደካ ኣይተረድኦን እምበር ናይ ኪስካ ኢኻ ኣብ ናይ ጓሉ ልቢ ከይነግሮ ሰሪሐ ካብ ዝበኣሰ ከይመፀኒ ኢላ ትፈለጥ እኮ ኢኻ ብጎኒ ክትሓልፍ እንተርኢካ ንባዕሉ ከመይ ኢሉ ከም ዝርኢካ ዝነበረ ናይ ንሱ ድሓን ምኽኣልክዎ ነይረ ሕጂ ንሃትካ ዘይምምፃእ ኣገደደኒ ኣበይኻ ዘለኻ ንሃበይ ክመፀካ ንመን እዩ ዝነግሮ ንመን እዩ ጥይቆ ወይ ስኺኢሎ ዶ ክመፅእ እክረይ ብዝመርሐኒ ወርሒ ስምዕኒ ወርሒ ኣንብውዮ ገፀይ እክሪ ይረኣይኒ ናብኡ ዝኸደሉ ተስፋ እንታሃሊ ሃብኒ ሒዘየ ዝምለስ ሓቦዋ ልቅሕኒ
حضرك جن ورحي رجعي يا من جيت مني نعو حسيبة ولا نقداي سلو حليمة ولا نتمنيتي كما تأكيمو حزي لخو خوبي يلا نكي تبلني كسبري لبي أكون أنك بديو ما سورتنا يلبي قرصو عاص نحلي ويشي وين بي كما تسيهمو تصبح يلا نكي تبلني وين قر لي أبتح لي شمي مغاير تزيب الله حنتي آتا باقي تتبيك هالله الكي قوتير كن شمي أنت زي كوين قنا كما تزي يموت وح أكري بزمار حني يلا نكي تبلني حد راخي بجا ورحي لولح بابا اي منم مالتي نكو عاد حن متخا ودتر تواصل ما عندي ماني سيئرو يحفركم ديس ولا تحقكم زي فلتكم اندهر سق هكونا ملسهم بعليك نقراكم ايه سمعني ان ببعالتي اهم كاب قدم كاب تنتي كاب بحلوم كتمنطلون تقول لي مهتا انكو هوتو تمالي قبلهم ايهم كونو نتبح انجي سوما اماننت حقي أمانينت حقي نهوت نهوت أمانينت حقي بهوت نبيرو صباح بريحهم أنا منتيك زهرة بزعوة عز حزبي انتيك قال كلني تكباري تكباري مزيهم زيت تصحفه بئر زيت تجنطله متحف زيت نقرا حقي زيت انا زيت انا بره هوت ان بين مارنت ان بين مزعتي ان بين تعرو كبرنت هوت تقلع تموت ادي وا يوم زبوخ سكرو تتقلم دمام مكتب يرم تعفو فرمم بصمتم نعي نصانت اوجو انا كن ناتنات ولدكن ملكاتو ناتنا يتولدي كفلم او كبجمرا كما يرم زي ام دوكبل الو من بركا نوريت كاوغن سق ايبل ولا عن قعرير داراي مسوم مسوم تفرفر كل يوسين زي طمك حزو الى كل تعيد او اسيرو هجر عمنا به لبو يحدم لبنا يحدم حسامنا قنيل أبتك برزيل بحساب ننهر قنا أبتك برزي فلما نننا تنعطلينا أبناتهم عالم كنبر وسينا قارنا عطلينا أبناتهم عالم كنبر يأنتنا أمتنا أمتن برغة حساوكم زي بلو عمره قفي من قدي ترجع تيمو هنقبر إدنا أبرغنا نتأسيرو
በዓሎም ህምቲ በዓሎም ከአፎሲ በዓሎም መባእስቲ በዓሎም ከአሸም ገልቲ እዚ ኮይንና ናይ ህይወት ስቅ ኢልካ ምእማን ካብኡ ክህደት ዘይኸውን ምትግባር ካብኡ ሕስረት እዚዩ እዚዩ ናተይ ትውልድ ህይወት ኣለኹም ኣይተሳርና ክትብሉኒ እመኑ ይትእመኑ ዋላ እቲ ሓቂ ዕሎ ይጣዕምኩም ተዛኢርና ኢና ኣቦይ ኣቦታትና ብሞት ዝቐተልዎ ባርነት ንሕና ብሂወት ጌርና እዩ ኢና ተዛኢርና ኢና ውድድር ተዋሶ ማዕዲ ውድድር ተዋሶ ማዕዲ ካቲ አታ እንደየናይ ባይ ጥዕም ዝደምኻ ኩሉ ሲጥዕም ናይኻ በባኻኮ ዕግበት የረኺበ በኣኻኮ ቕሳነት የረኺበ ምኽንያቱ ገና እንትፈጥረካ ለኣኻ ግዙእ ኹን ኢሉ እዩ ገዛኢኻ ድማ ኣነን ጥራየ ብጥሜትኻ ይዕንገል ብንብዓትኻ ይስሕቕ ብሞትኻ ህይወት ይዘርእ ንስኻ እኮ ኣነ ቕሳነት ሂበካ ብግዛእታይ ንበርታ ኣልኹ እኳ ሙቻት ጸሊኻ እንታይ ይገበር ሙቻት ካብ ጸላኻ እማ ግዛእታይ ካብ ቐፈፍካ እዮ እማ እዚ ደሞ ኣነ ኮይነ ገና እዚኻ እዚ ደሞ መጨረሻ ካብ ኢደ ውዲቕካ ኣብ ናይኻ ዘሎ ስቓይ ንዓይ ይምቅረኒ ይጥዕመኒ ብኻልኦት ንዝመፅ እኮ ዋላ ሓንቲ ኣይበልክዎምን በቲበቲ እንትዘባበብ እኮ ዋላ ሓንቲ ኣይበልኩን ንስኻ ግን ሰሚዕኻ በዚ ወርቂ ዝኾነ ወንበረ ይመፂኻ ክትፍቀላኒ ተላዒልኻ እዚ ደሞ ሓሽ መጨረሻኻ ኮይኑ መጨረሻኻ ዝካብ ኮነ ንኻልኦት እውን መምህር ኢኻ ንኻልኦት እውን መርኣያ ኢኻ መጨረሻኻ ገና እዚኻ ኣነ ካብ ኮንኩ ንኻልኦት እውን መርኣያ ኢኻ ድሕሪ ሕዚ ዘሎ ህይወት ንስኻ ምስ ተቐበርካ ዘሎ ህይወት ኣበይት ክምቅር ኣባሃሊ ዘይብሉ ኣብ ድለይተይ ይገብር ኣባሃሊ ዘይብሉ ግዛእታይ ይኾን ንስኻ ምስ ሞትኻ ዘሎ
ደስታ ይሆን ሰሚዕኻ ዝበለኒ ስናናኒ ኣ ኣይዘዋዲድኻ ዘለዓለማዊ ዲና ኢኻ ኣመይ ትልዓል ሓመድለቤትኻ ዝበለኒ ስናናኒ ይፈለጥኩ መንነትኻ ውድድር ተዋሶ ማዲ ውድድር ተዋሶ ማዲ او عمي تايدي هلا قال لي مسلكا يا وسراح خالد جمر شد الشوارح غيرني هو دوم وزق عن تقل الدحر شد الشوارح كيل كان يركس شد الشوارح حليفو كني لسوي لس سوي الكاس هون حزن ولد حسد لهم سلازد لهس كتني لاني رتارش او انت الدحر شد الشوارح تقل له كيل كان نبا نشد الشوارح سلطني خا انت نقزم لعدي خسلتن انت يا خاتو الزلقة مرداويني ايش بيزا خاولا الولدي كان تحسول لهم زخلو خاوي هاري لهم تزبي يومس انا غشي زخلو زي فلت اسرح اني عرخ تاخد اني عالت تاخد ان حقيك سال سبار كي عرفكو خماش انسر حزن واركوس كك حد ايش ولا فرق عندهم هان وا اتا تايلكو كل كزروا ندعي قلت اي ملحسكم تتغيري لوكي انت املغ بي كسو قدوم اليرك يحد ندي زلو زغلو تسفا غيرس حلنا يلك عنديو قرشي راتاي وا قرشي بهاني ايوه كن يشرو انا اين مدالديو مرسين مدنان نغنزو يلو كا قطعت تحتولك نغنزو يلو كن ايوه كن شي غنزو كساو كن دزي نعقديو انت اي حد انا يلو كانديو غنزو سلا زلك انا صاقم نغس تحسامش كل صوت تحتي هاي وا اسر انا ما يدا تخيل اسر انا با قرشي كو تترف انس كزاره كزاره با كيت غرام قع كن علاقه زيت رين زنارت كيمتي اتو زيد فرت كيت نغتفلت نسب سبي زنقحو اي تخلوني زخلو نسخا كن امنت يبل كان فطر خمز لو يتامنن انتي قفت زحر كان يحممن انتي امنت يبل كان لك صفع لك ديدا لك انتي احد زمن بحد غزه خلت نقص مملكه يقالن وين تحرخت فتي وين تحرخت صليغا وين ما نتحرخت نعقونه تحرخت النقيقه سلازي غنزو فتي فطاري فوتن غنزو امن فطاري يا امن كرسي با مرزي فطاري قمتن ادم حيوانن مسحاحت عصبله ززغاجيلهم انا ندق قع غنزو زغاجيلنا اسمع سب ما خسبي قرش حنت خي تقول لك ازي كونس سب حدا هاي تقيم تتنقق مغنياتو توديك سب برغن سب يلعلكان فطار امين كان تشي خا حماك تودو زي تخر از حلف يوت كان برز مز قراش يتفلط زين عوف عوف صاصي يلعمش مس موت قعان صاصي يلعون نقول لك يزلو شنو ውድድር ተዋሶ ማዲ ሰጣ
ውድድር ተዋሶ ማዕድ አፍትስቶ ሀውቶ ተጠቁ ከለጥራ ውድድር ተዋሶ ማዕድ